تون رت پيئندين رت. تون هاڻي سوچين ٿو ته مان ڪنهن جو رت پيان. ها ها مان ماڻهو ٿورئي آهيان. مان آدم خور آهيان آدم خور. ماڻهن جو رت پيئندو آهيان. اڄ توهان جي لاء خوشخبري به آهي ۽ ڏک جي خبر به آهي. پهريان توهان کي ڪهڙي ڳالهه ٻڌايان؟ ته پهريان خوشي واري خبر ٻڌاء، پوء کڻي ڏک واري خبر ٻڌاء. نه نه، پهريان ڏک واري خبر ٻڌاء ته ڏکارا ٿيو، پوء وري خوشي واري خبر ٻڌائجانء ته خوش رهنداسين. هي ابتي سبتي وارن نوٽيس ڪونه موڪليو آ. هي هيرن جي ڀيڻ جو ڪارنامو آ. ڀيڻ جو ڪارنامو؟ ڀائي هڪڙي ڳالهه ته ٻڌاء، وري مون توکي ڪهڙيون ڪهاڙيون هنيون جو ڪورٽ تي چڙهي ايئن؟ مان توکي ڪورٽ جو نوٽيس ڇو موڪليندس؟ ها، باقي از خود نوٽس وٺڻ جو رواج هلي پيو. ادي مرداڻي، اسان ٻئي ڀائر ابتو ۽ سبتو گهٽين ۾ رلندا ٿا وتون. ادا، گهٽين جا شهزادا آهيو، ڀلي رلو. ادي حاجاڻي ڪورٽ جو نوٽس موڪليو آ. مڃان ٿو، مڃان ٿو ته هوا ۽ واچوڙو هڪ ٻئي جي لاء مظلوم، منهنجو مطلب آ ته لازمي ملزوم آهن. دوست جتي هوا ائين گول ڦرندي آ نه گول، ان کي واچوڙو چئبو آ.